وڳڻ ڀرسان ڳوٺ پيرڪوٽ ۾ پيپلز پارٽي جي M P A Nawab Burhan Khan Chandio F I A جي اڳوڻي ڊي ايس پي مرحوم گلشير خان مغيري جي فرزند مير مرتضيٰ مغيري ۽ سوٽ صحافي راجا سڪندر علي مغيري، امداد مغيري ۽ ڪامريڊ حسن علي مغيري سان تعزيت ڪئي. ايس ايس نيوز جي رپورٽر ظفر علي مغيري موجب ان موقعي تي سردار خليل احمد خان وڳڻ، جھانگير بدر عباسي، ڪليم الله تنيو، حاڪم پٺاڻ ۽ ٻيا موجود هئا. M P A Nawab Burhan Khan Chandio Pirkot واسين کي اپيل ڪندي چيو ته 26 جون تي بلدياتي اليڪشن ۾ پيپلز پارٽي جي اميدوارن کي ووٽ ڏئي ڪامياب ڪيو. اهي ڪامياب ٿي عوام جي خدمت ڪندا. هن چيو ته پيپلز پارٽي جي اميدوارن سامهون بيٺل مخالف اميدوارن کي پنهنجي گهر جو به ووٽ نه ملندو.